بقول تحت راية المقدام هيثم نسل الأحرار، تحت راية المقدام هيثم نسل الأحرار، مشينا ولا نشكي الزمان ومعاسيره، يحط في يمينه من تحت ذنبه ويختار رجال لهم حكمة على المنطق وسيرة، ورست حكمته والباطنة تبغي الأخيار، يقود الهمم والخير تقدم تباشيره، وجاه الهمام اللي يخطط لها بأفكار لها محمد الكندي ولا خاب تقديره. وجاه الهمام اللي يخطط لها بأفكار لها محمد الكندي ولا خاب تقديره، بذل كل ما يقدر على قوة الإصرار، وشفنا شمال الباطنة دره منيرة، عسى راسك الشامخ تهبه هبوب الدار، وتبقى لنا بالعز يا طيب السيرة، وإذا سيدي هيثم ينادي له الأعمار على السمع والطاعة ولا ندخل بخيرة، على السمع والطاعة ولا ندخل بخيرة.